السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار القرآن طرفا چہ یک ساتھی سوال کہ رمضان آخری جمعہ قضاء عمری یکی اگر بوانے گوشی سجیں زندگی قضا ختم۔ اے متعلقہ جستائیں۔ او منی عزیز، اے بلائیں خطرناکیں مسئلہ، بازیں مردم اے مسئلہ بیان کتا کہ ہر کجا مردم آخری جمعہ چار رکعت بوانی، ای وڑو ای وڑا بوانی تو آئی سجیں زندگی نماز قضا ختم با۔ سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ رسول فرمائے، من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار۔ اگر یک مردمے منی سرا دروگیں گپے بجائی، ٹھکانہ جہنمے، آ جہنم واسطہ وتی ٹھکانہ تیار بکاں۔ او منی عزیزی، بلائیں دروگی، دروگارا کانٹ پر، ای دروگے کانٹ چو مچاں مکاں کہ اگر یک مردمے رمضان ءَ، یعنی آخری جمعہ ءَ لہتے رکعت بوانی، سجیں زندگی قضا ختم۔ اگر یک مردمے وڑ بکاں، ای بلائیں دروگی، سکیں بلائیں دروگی، اللہ پناہ بدن چی وڑیں دروگاں چی۔ لہذا قضا وتی وانگ لوٹنت۔ اگر یک مردمے ءَ قضا ہانا وتی نہ ونت تو قیامت ءَ اشانی پدا بیر دیگی انت۔ مرچی چوشیں یعنی انسان کم انت کہ وتی قضانی فکرا بہ بی۔ مچی انچی مردم کہ آئی ذہنا بس ہمے فکر انت کہ من رمضان آخری جمعہ قضاء عمری کئی۔ یاد بداری شریعت مکمل، یعنی ہما پدیانکاں شریعت منگانا گوجگ لوٹگا انت۔ کوئی ای وڑیں دلیل ثبوت نہ قرآن نہ حدیث نہ صحابانی کوئی اثر، نہ کوئی ائمہ، نہ کوئی دلیل، نہ اسلامی کوئی معتبریں شریں کتابے توکا تو گندے، الا کہ ہمیں بدعتیانی کتابانی توکا چم کپی کہ ای وڑیں بیکاریں گپ لکھتگاں۔ اللہ نجات بداں، اللہ نجات بداں، العیاذ باللہ، العیاذ باللہ، العیاذ باللہ۔ منا یاد یک رندی یک جمعہ یا یک مسجد یا ہمے پیما یک مردیا بیان کو، من نندوک اتوں۔ گڑا ہمے پیما گوشتی کہ اگر رمضان جمعہ شما وتی قضا بوانے تو ہمے پیما قضاء عمری بیت۔ تو نمازا چی بعد پدا ما آئی ءَ را گو من چارے مردمانی دیما بے احترام مبی۔ بہرحال دیمے جمعہ اعلان کت کہ ما گپ جتا، من غلط کتا۔ الحمدللہ ثم الحمدللہ۔ بہرحال ای گپاں میلت، ای وڑیں گپاں پیلگ میلت، ای ہر کسا گوشتا ای بلائیں ظلمی، ای گپارا کوئی حقیقت نیست۔ ایشرا گوشاں یعنی کہ خطائے فحشا، فحشائیں غلطی، فحشیں غلطی۔ بہرحال شریعت تا کوئی چشیں گپ نہیں، ٹھیک ہے؟ امید ہے کہ ساتھی وتی سوال جواب چہ مطمئن بی۔